اڄ بھیݨاں لے کے آئے، ضعیف والدین لے کے آئے، انہاں کوں پتہ ہے حسین دے چہلم دی مجلس ہے۔ ماں حسین دی ہائی قبول فرماوے، تے جس دا چہلم ہووے، اس دا ذکر میرے ویراں کرݨا چاہیدا ہے۔ چہلم دے اتے ݙسݨا پوندا ہے، ماریا کئیں، کئیں کئیں ماریا، کیویں کیویں ماریا۔ تھک نہ جاویں ہائے کر کے رووݨ آلیا۔ سارا مجمع میرے نال آؤ نا، آؤ قلعہ کربلا دے اتے۔ سارے آ جاؤ میرے نال۔ تے او سامݨے ویکھو، 9 لکھ مارݨ آلا ہے۔ منظر بݨاویں، منظر بݨاویں، جنہاں گھر تائیں روݨا ہے۔ کتنا مارݨ آلا ہے؟ ہائے ہائے ہائے۔ اے تہاݙے اس روڈ اتے اللہ نہ کرے کسے ہک بندے پچھے پنج بندے بھڄ پوݨ نا، بندے دوڑ کے نپ لیندن۔ بندے آہدن، اوئے حیا کرو، کلھا سمجھ کے پئے ماردے ہو۔ ڄاݨدے ہو سید الساجدین اتھے کی ویݨ کیتا؟ سید سجاد فرمایا، 12,000 بندہ میرے بابے دے گھوڑے پچھے بھڄدا رہیا۔ بھلا ہائے کرݨ آلیا، تے نچ نچ کے آہدن، لا لاؤ، ایندا غازی ماریا ڳیا۔ مرحبا، مرحبا۔ سر نہ ہلا، ہائے کر حسین تے۔ نصیب ہے سید جوانا، ہائے کر حسین تے۔ جوانی چ نہ روسیں تاں کݙاں روسیں حسین مظلوم نوں؟ سید سجاد کی فرمایا؟ مولا فرمائے، شور 12,000 بندے دا۔ اور مولا فرمایا کرو، شور تسی سݨ لیندے۔ کیسا شور ہے؟ گھوڑے دی زین زخمی میرا بابا۔ ہائے کر کے روݨ آلے۔ کوئی پتہ نہیں، کوئی منت من کے بھاویں آیا ہے، بھئی شہادت مولا دی سݨنی ہے، کوئی منظوری آلا آیا ہے۔ ورنہ کدی نہیں میں پڑھدا ہائے کر کے روݨ آلیا، پتہ نہیں توں کیویں کر کے عزادارا دعا منگی ہے، جیڑھے میں ویݨ شروع کر ݙتے ن، ہائے کر کے روݨ آلیا۔ اتے گھوڑے دی زین ہے، زین وچ زخمی حسین ہے۔ اس پاسوں زخم لڳدا ہے نا تے اس پاسے ڈھلدا ہے، اس پاسوں ماردے تے اس پاسے ڈھلدا ہے۔ ہائے کر کے روݨ آلیا، تے حسین دا رہوار وی لڑدا ہے۔ جیڑھا قریب آ کے شبیر نوں مارݨ لڳدا ہے تاں برق رفتار یار دے اتے جاندا ہے۔ اڳلے سنبھاں نال اس نوں کچل ݙیندا ہے تے 45 بندہ ماریئی۔ حسین دے گھوڑے 45 بندہ مقتل دی روایت ہے۔ اشارہ کراں، راولپنڈی نہ سمجھے تاں کون سمجھے؟ لڑدا شامیاں نال آ، ویدھا مݨ دریا۔ مرحبا، پچھ جے تاں ماتم ہو جائے۔ ہک جنازے ال ویکھدا ہا، جیندے بازو نال کوئی نہ ہے۔ ہائے کرݨ آلے، کس دا جنازہ ہے؟ علماں دے عباس دا جنازہ ہے۔ مرحبا، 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 مرحبا۔ چہلم مظلوم کربلا دا تو بھرپور عزاداری ہوݨی چاہیدی ہے۔ ہائے کرݨ آلا ہائے کرے، ماتم آلا ماتم کرے، سنی بھرا ہائے کرے، رووے بکا کرے، لیکن آؤ روویے رل کے حسین مظلوم نوں۔ انہاں آکھیا، زین نہیں پیا چھوڑدا حسین۔ حسین زین کیوں نہیں چھوڑ رہے؟ پیر پھسائے ہوئے رکاباں چ۔ شبیر ڄاݨدے جے میں زین توں لہہ ڳیا نا، تے او جیڑھیاں 70 قدم تے آ ڳئی ہے، انہاں مر جاݨا ہے۔ 9 لکھ خوش ہوݨا ہے، میریاں بھیݨاں مر جاݨا ہے۔ ہائے ہائے۔ زخمی سہی میں زین اچ تاں ہاں نا، زخمی سہی میں زین اچ تاں ہاں نا۔ ہائے کر کے روݨ آلیا، شیش ابن ربیع تے رب دی لعنت ہووے۔ اے حرام زادہ آہدا ہے، میں حسین نوں لاہ ݙینا، مینوں نیزہ ݙیو۔ جگر تے ہتھ رکھی عزادارا، گرمی وی ݙاڈھی ہے تے سطراں وی اوکھیاں ہن۔ اے حسین دے گھوڑے دے پچھے پچھے ٹر پیا ہے۔ جا تاڑدا رہے بھئی کتھے مارنا ہے میں نیزہ۔ چھڑاݨی اس حسین توں زین، معافی ݙیویں عزادارا، اس پورے زور نال شبیر دے پاسے وچ نیزہ۔ اللہ ہائے، ہر ڳئی گرمی، ہر ڳئی گرمی، تیرا عشق ودھ ڳیا۔ اجر بھی وݙا ہی، ہائے وݙی ہے، اجر بھی وݙا ہی۔ ہائے کر کے روݨ آلیا، پاسے وچ نیزہ، تڑپے اکبر دا بابا۔ ہائے، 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 ہائے۔ تڑپے اکبر دا بابا، قدم حسین دے رکاباں چوں نکل ڳئے۔ ہائے کر کے روݨ آلیا، تے جیڑھا اڄ تائیں نہیں رنا، مینوں جواب ݙیوے، جتھے نیزہ لڳیا ہے، کون یاد آیا ہوئے گا؟